السلام عليكم. Welcome in another video of Transformational Generative Grammar. In this video, we will discuss affix hopping transformation. So, what is affix hopping? What are affixes and how to apply affix hopping rule? And we will see some examples. So, let's get started. To start with, خصنا نعرفوا شنو المعنى ديال affix hopping. Affix hopping is a morphophonemic syntactic rule and it is important to have the form of the sentence. Affix hopping is part of the transformational component of the grammar and its effect is to reorder affixes. So, شنو المعنى ديال hopping ولا the verb hope and شنو هما affixes. The verb hope means to jump to other elements. And affixes are an addition to the base form of a word in order to modify its meaning or create a new word. That is to say, not some affixes, head affixes will jump to other elements to be part of them. كما شفنا قبل في فيديوز ديال free structure grammar, the maximal projection of the auxiliary ولا the aux is tense, modal, half en and bing, and not just the tense is an obligatory element and all the other elements are optional. والaffixes اللي تنقلبوا عليهم واللي غادي نخدموا بهم في هاد الرول هما tense, ing and en. And the tense فيه جوج حالات, كاين the present and the past. ندوزو دابا لشنو تتقول لينا the affix hopping rule. Every affix that is directly followed by a verb must be placed on that verb, becoming part of it. يعني دوك الافكسز اللي شفنا قبيله اللي هما tense, ing and en اللي تيكون موراهم a verb must be placed on that verb. يعني غادي يلصقوا ولا غادي ينقزوا لذاك الverb وغادي يلصقوا فيه يوليو part of it. In other words, the rule of affix hopping تقولين أن every affix must be attached to the verb right after it. يعني خاص الافكسز يلصقوا في الverb اللي موراهم مباشرة. دابا احنا عارفين أن عندنا verbs أن عندنا affixes, ولكن كيفاش غادي نديرو نلصقوا ولا شنو هي الطريقة ديال داك الافكس باش ينقز ويلصق في الverb. How to apply the affix hopping rule. In order these affixes to be attached to their verbal constituents, we need to move them towards their target verbal elements or to reverse their positions. يعني الطريقة ديال داك الافكس باش يولي attached to the verb, غادي نهزو داك the affix and غادي نحولوه towards their verbal elements. ولا إلا ما درناش هادشي نقدرو to reverse their positions, يعني نبدلو position ديال الverb, الverbal elements مع the affix, يعني ولي الverb سابق the affix ونديرو plus. And we will number each affix with number 2 and each verbal constituent with number 3. والaffixes اللي هما tense, en, ing should be attached to their verbal elements اللي هما modal, have, be and the verb. And this is the final version of the rule. أول حاجة تنكتبو في أي rule, أي transformational rule, تتكون فيها the structural description ولا SD. element الأول اللي عندنا في هاد affix hopping rule هو X. X هنا تنعطيوها number 1. X تقدر تكون MP, تقدر تكون adverb ولا أي حاجة. إحنا ماشي الconcern ديالنا على X شنو فيها. Our concern كاين على the aux اللي عندنا هنايا فيهم affixes and the verbal elements. affixes عندنا tense, en and ing and غادي نعطيوهم number 2. بالنسبة للverbal elements عندنا المودل, have, be and the verb, غادي نعطيوهم number 3. and في الاخر elements عندنا هو y وغادي نعطيوه number 4. ونقدروا نقولوا اننا we are not concerned with what comes before or after. يعني x and y يقدروا يكونوا اي حاجة كيما كانت, الconcern ديالنا هو على the aux, داكشي للوسط the affixes and verbal elements. من بعد ما شفنا the structural description ديال the affix hopping rule, نقدروا دابا ندوزو the structural change اللي غيوقع. شنو غيوقع باش غادي نقدروا نطبقوا هاد الرول. كل حاجة خاصنا نعرفوها واللي هي
اكس اند واي غادي يبقاو في نفس البلاصه، يعني ما غادي يوقع فيهم حتى تغيير، غادي تبقى اكس نمبر 1 اند واي غادي تبقى نمبر 4. اما بالنسبه للافكسز والفيربال كونستيتوينتس اللي هما نمبر 2 اند نمبر 3 غادي نبدلو ليهم البلاصه، يعني غادي نسبقو، غادي نهزو الفيربال اليمنتس اللي هو نمبر 3 غادي نديرو بلاس عاد غادي نديرو ذا افكسز، يعني غادي نلصقوهم فيهم. هادشي اللي تتقولينا ذا افكس هوبين رول، تتقولينا اننا خاصنا نريفرسيو الاوردر ديال ذا فيربال اليمنتس مع ذا افكسز، تولي عندنا 3 بلس 2. ولا نقدروا نستعملوا طريقه اخرى بلا ما نبدلوا الاوردر ديال هاد الاليمنتس، واللي غادي نشوفوها في الاكزامبلز اللي جايين. قبل ما نشوفوا سام اكزامبلز اللي غنخدموا فيهم ذا افكس هوبين رول، غنشوفوا سام نوتس. All sentences have the aux or tense in common. يعني كاع sentences عندهم aux and tense is an obligatory element. Clearly, the affix-hopping transformation is a context-sensitive rule. It cannot apply, for example, if the affix is not immediately followed by a verbal element. يعني ضروري يكون عندنا verbal elements حدا الaffix to apply the affix-hopping rule. إلا كانت عندنا شي حاجة أخرى, we cannot apply it. من بعد غنشوفو هاد الحالة واللي فيها ما تنقدروش نابليكيو the affix hopping rule بسبب أنه the affix جانا حدا شي حاجة من غير the verb ولا the verbal elements. هنا تنحتاجو do support وهاد شي كان في yes no questions. ملاحظة تانية واللي هي the scope of affix hopping is concerning only on the tense, the modals and as a final note I would say that affix hopping is a morphophonemic rule that turns sentences into their surface form. يعني ضروري هاد affix hopping باش نحولو sentences من the form ديالهم يوليو عندنا في the surface structure can be altered. دابا غندوزو some examples اللي غادي نشوفو فيهم كيفاش تنطبقو ولا how to apply the affix hopping rule. غناخدو مثال ديال John left. هادي simple sentence واللي هي kernel sentence، يعني فيها just one transformation واللي هي the affix hopping transformation. تنبداو اولا باننا نجبدو الactive declarative ديال the sentence اللي عندنا. هنايا عندنا هاد sentence اللي هي kernel sentence، يعني الactive declarative ديالها غيبقى نفسه، يعني John left غتبقى لينا John left. من بعد ما جبدنا the active declarative ديال sentence اللي عندنا غندوزو ل the structural description ولا نقدرو نسميوها كذلك the deep structure. غادي نحاولو نتفكرو الرول ديال affix hopping شنو كان فيها. كان فيها x اللي يقدر يكون mp ولا اي حاجه، كان فيها الافكسز وكان فيها verbal constituents and y. y هنايا عندنا ما كايناش، يعني ما عندناش لاش نصدعو راسنا بها، والاكس حتى هي غتبقى كما كانت، يعني ما غاديش يطرا عليها شي تغيير. من الاكتيف ديكلاراتيف غنحاولوا نجبدوا ذا ديب ستراكشر ديال هاد سنتنس. عندنا جون غتبقى جون اند ليفت غادي نحولوها لديب ستراكشر. غادي نشوفوا انها مصرفه في الباست والفيرب هو ليف، يعني غنكتبوا جون باست ليف اند واي ما عندناش، يعني ما غاديش نكتبوها. غادي نكتبو جون نمبر 1 اند ذا باست واللي هو افكس نمبر 2 اند ذا فيربال كونستيتوينت نمبر 3. الطريقه الاولى اللي غنديرو باش نخرجو ذا ستراكتشرال تشينج غادي نديرو جاست واحد السهم اللي تيبين ان ذا باست واللي هو الافكس لصق في ذا فيربال كونستيتوينت واللي هو الفيرب، يعني غنديرو جون باست اند واحد السهم وباست لصقات في ليف، يعني ولات عندنا جون باست ليف. نخدمو بهاد السهم ولا نقدرو نخدمو بالرول اللي شفنا قبيله واللي هي عندنا في الاس دي تتبقى نفسها واللي هي جون باست ليف. في ستراكتشرال تشينج غادي تولي عندنا جون وذ نمبر 1 كما هي، ما غاديش نبدلوها. غادي نشدو ليف واللي هو ذا فيربال كونستيتوينت غادي نحطوه، عاد غادي نزيدو عليه ذا افكس واللي هو ذا تنس، غتولي عندنا leave plus past واللي هي 3 plus 2. and s ولا the surface structure ديال هاد sentence غادي تعطينا John left،
يو سالينا هاد ليكزامبل. عندنا the structural description هو الانبوت and the structural change هو الاوتبوت. ندوزو دابا ليكزامبل نمبر 2. عندنا a sentence فيها امين has been watching ناروتو since he was a child. اول حاجه خصنا نديرو ملي تكون عندنا any sentence واللي هي نجبدو الاكتيف ديكلاراتيف ديال هاد السنتنس، يعني نحيدو منها كاع ترانسفورميشنز اللي كاينين فيها. هاد السنتنس عندنا فيها جاست ذا افكس هوبين ترانسفورميشن، يعني ما كايناش شي ترانسفورميشن اخرى، يعني ذا اكتيف ديكلاراتيف غتبقى لينا ذا سيم سنتنس. غندوزو ذا ستراكتشرال ديسكريبشن ولا ذا ديب ستراكتشر ديال هاد السنتنس. اول حاجه غنديروها واللي هي غادي نسميو كل اليمنت بالرقم ديالو ولا غادي نعطيهم الارقام. هنا عندنا نمبر 1 2 3 4 هما اللي كاينين في القاعده. اول حاجه غنحيدو علينا اكس اند واي. هنا عندنا اكس واللي هو امين، اند غادي نشوفو هنا عندنا داكشي اللي جا كامل من بعد ناروتو سينس هي واز تشايلد كامل غادي نعتبروه نمبر 4، يعني ما غاديش يحصل فيه شي تغيير. تيبقاو لينا الافكسز والفيربال اليمنتس الوسط، هما اللي غادي نطبقوا عليهم افكس هوبين رول، داكشي الاخر ما غاديش نقيسوه. غندوزو دابا نحددو the affixes and the verbal constituents. عندنا the affixes هنا هما the tense واللي هو present and en and ing، عطيناهم number 2 ودرناهم باللون بلو باش يبانو. بالنسبة ل verbal constituents عطيناهم number 3 and هما have be and verb watch. كما درنا في المثال اللي قبل درنا استعملنا السهم. هنايا في structural change نقدروا نخليو داكشي كيما هو، يعني كتبنا امين present have en b i n g watch ناروتو الى اخره. خلينا داكشي نفسه واستعملنا داك السهم اللي تعني ان each affix will be attached to the elements to the verbal elements اللي حداه. يعني present غيلصق في have، en غتلصق في b، ing غتلصق في watch. والطريقه الثانيه واللي هي انك تتبدل verbal elements مع the affixes places وتدير 3+2. هذه الطريقه من الاحسن انكم ديروها واللي تتبين انك فهمتي الرول مزيان. يعني هنا تنشدو the deep structure ديال الجمله. عندنا امين present have en bing watch ناروتو الى اخره. تنجيو تنديرو the structural change ديال هاد sentence. تنخليو كما قلنا x and y، تنشدو the verbal constituent تنسبقوهم تنديرو plus عاد تنديرو the affixes كل حاجة حدا كل وحدة حدا وحدة. يعني غنشدو ال present غنديرو ليه plus have غتولي عندنا has، غنشدو be غادي نديرو plus en غتولي عندنا been، غنشدو ال verb watch غنديرو plus ing غتولي عندنا watching. وبهذا الشيء غنكون وصلنا ل the surface structure واللي هي امين has been watching ناروتو since he was a child. ودابا غندوزو ل example number 3 واللي هو the teachers would have been preparing their lesson plan daily. اول حاجه غنجبدو the active declarative ديال هاد sentence، تنحيدو كما قلنا the transformations كاملين اللي كاينين. هنا عندنا فقط the affix hoping transformation، يعني غتبقى عندنا sentence as it is. ندوزو the structural description ولا the deep structure ديال هاد sentence. غنديرو the teachers واللي هو x and would have been preparing، غنرجعوها the deep structure ديالها واللي فيها tense واللي هو past، will have en bing prepare اللي هو الverb and their lesson plan daily هي why، يعني ما غاديش نتسوقوا ليها. structural description كما قلنا قبل نقدروا نخليو داكشي كما هو ونديروا السهم اللي تبين ان كل حاجه attached to the elements اللي جاء من موراها. هنا كاين واحد الاختلاف بسيط على الاكزامبلز اللي شفنا قبل واللي هو هنايا الافكس past لصق لينا في the verbal elements will و have بقات كيما هي لان ما عندهاش شي affix اللي غيلصق فيها. وانتقلنا ديك have ديك en ديال have مشات لينا لصقات في b and ing ديال b لصقات لينا في the verb prepare وبقات عندنا have في the infinitive form.
وهنا نفس الخدمة اللي درنا في الأمثلة قبل غادي نديروها هنا وغادي نبدلو the affixes مع the verbal constituents وغنديرو number 3 plus number 2 و x غيبقى x و and y غيبقى y وغيبقى number 1 and 4 and that's it. هادشي غنكونو سالينا the affix hopping room. نتمنى نكون شرحت هادشي مزيان. Thank you for watching. If you have any question, leave me a comment below and see you later in other videos.